تمام شكرا. ال infectious diseases are increasing worldwide. Nutrition infection enter relation not only consider the effects of diet on the host, لا that also it also indicates that at least for RNA viruses or RNA لها viruses لها وضع خاص the host nutrition can influence the genetic makeup of the virus of the pathogen itself and it changes its it has it, an effect on its virulence. إيه هو الإيمرجينج ديزيز؟ الإيمرجينج ديزيز ديز آر نيولي أبييرد ديزيز إن ذا بوبيوليشن أو إنكريزينج إن إنسيدنس أور إكسباندينج إن جيوغرافيك رينج. ذيس آر ذا إيمرجينج ديزيز. إيه هو ليه بيحصل كده؟ وات آر ذا إيمرجينج ديزيز فاكتورز ريسبونسبل فور ذيم؟ هو زي ما الآية القرآنية بتقول بما كسبت أيدي الناس. لو هنستعرض هذه الفاكتورز هنلاقي اسبابها ايكولوجيك alterations ده نتيجه ايكونوميك ديفلوبمنت اند نيوز هيومن ديموغرافيكس اند بيهافير انترناشونال ترافل تكنولوجيك تشينجز بريك داون ان بابليك هيلث ميجر زي ما كلنا حاسين فيها كلها من صنع الانسان. دي vicious circle of infection and malnutrition. It's a vicious circle. يعني لما إحنا بيحصل لنا infection, the infection الجسم respond by acute phase response. مع ثورة الأكيوت فيز ريسبونس هيحصل الميتابوليك ريت بيزيد والبروتين كاتابوليزم بتزيد والانرجي بالانس بيحصل فيه نيجاتيف انرجي بالانس كل ده بيعمل ويستنج ادي المالنيوتريشن. مالنيوتريشن هتأثر على الاميونيتي امبيرد هيومورال اميونيتي امبيرد سيلولار اميونيتي هيزود الانسدنس اوف انفكشن severity and virulence of infection و هلوم مجر تدخل دايما في vicious circle. The microbes ودي يعني بتدخل الميكروب يدخل جوه الهوست بيدخل it can sense the nutrient content بيدخل يتحسس النيوتريان content of the environment وده بيتوقف عليه التصرف الباثوجين either a dormant or virulent behavior of the pathogen. وبالتالي availability and concentration of different metabolites in the cell or in the environment لها impact على regulation of the immune response ومما يؤدي إلى stimulation or inhibition of the antimicrobial immune effector mechanism. تمام ويتوقف عليها إيه اللي هيحصل. تمام. These are the factors that weaken the body. إيه اللي يخلي ال body ability to fight infection تنهار أو تقل مما يسبب الانفكشن. في factors zinc and copper deficiency, iron deficiency, reduction of vitamin concentrations, metabolic damage. في traditional behaviors بالإضافة إلى الأنوريكسيا كل حاجات ده هي بتقلل the body ability to fight infection. من الفيتامينز concentration مالا أو concentration of vitamin طبعا vitamins دي يعني إحنا تعرضنا بقى ودخلنا في experience طويلة على مدى السنة اللي فاتت كلها مع بعض الفيتامينز ومع بعض divalent metals هنستعرضها. لو إن concentration of vitamin A may be reduced during respiratory infections. لو الجسم في الجسم vitamin A مع respiratory infections بتقل. concentration of vitamin C نفس الحكاية. Amount of vitamin B2, riboflavin in the body, decreases following infection. Amen. Iron is another nutrient, reduces in the body due to infection. Zinc and copper also decreases. Allah. يعني الMSG فعلا كلها بتقل. يعني هل في هنا بتحط كده points قدام احنا فعلا كنا دخلنا في الإيرا بتاعة الكوفيد ان احنا كنا بناخد supplements في الكلام ده، الكلام ده هو بقى يبقى له منطق. ممكن بس في وجهة أخرى غريبة جدا وهو الـ imbalance of the metabolic circuit and nutrient concentration may predispose for infections. This imbalance predispose for infections however
it may originate from the host response mechanism to limit supply of certain nutrients to invading pathogens. This is what is known as nutritional immunity. يعني إيه؟ يعني في controversy exists as to whether specific metabolic imbalance should be corrected for the benefit of the patient. يعني هو الباثوجين بيدخل الجسم هو كمان عايز الالمنتس دي وعايز الفيتامينز دي علشان يستخدمها لنفسه. ما هي مهمة له زي ما هي مهمة للهوست نفسه. على طيب ما أنا كده لو availability of these vitamins and minerals هتبقى ممكن تبقى وجودها في جسمي لصالح الباثوجين. يوم الجسم بيعمل إيه؟ بيعمل ما يسمى بالنيوتريشنال إميونيتي. إيه هي النيوتريشنال إميونيتي؟ It describes limitation of essential transition metal ions at the host pathogen interface. بيعمل الجسم ايه؟ بيجيب الميتلز دي والفيتامينز اللي هو محتاجها جدا جدا احنا كهوست وبيعمل لها هايدنج او سيكوستريشن تمام عليا وعلى اعدائي يعني هيكسرها عشان ما تبقاش افيلبل للباثوجين وما يستخدمهاش الباثوجين علشان يهاجمني بيها فبيعمل هايدنج للاير والزنك والسيلينيوم مانجانيز ليه كل ده؟ علشان يعمل ستارفيشن فور ذا انفيدنج باثوجينز تمام؟ يعني هما بيقول بيقلوا في respiratory infections it may be due to the mechanism developed by the host البني آدم احنا اللي عملنا كده الهوست هو اللي عمل كده علشان يمنع الباثوجين من ان هو يوصل لها والهوست ديفنس يوز مش بس hiding or sequestration ده كمان بيستخدم additional mechanisms بيعمل metal deprivation بيعمل ايه بيعمل manipulation للميكرو انفايرمنت كمان بحيث ان هو يعمل control the growth of the pathogen في ال اكتر دول هو للdivalent metals واحنا كلنا طبعا بقينا اورينتد وخلاص بقينا نسمع كتير الايرن كوبر زنك مانجانيز سيلينيوم ده بالنسبه للدايفالنت ايونز طبعا غير الفيتامينز اللي لسه هنقولها ان هوست باثوجين انتر اكشن لما بيدخل الباثوجين ايه اللي بيحصل الدايفالنت ميتلز دي مهمه جدا لها امبورتنت رول ان ديفرنت سيلولر اند ايمونولوجيكال بروسيسز مهمه جدا في السيلولر والايمونولوجيكال بروسيسز ف بيحصل نتيجه الانفكشن ان الميتلز دي بيحصل ريديستريبيوشن بعض الديستريبيوشنز الممكن يتوقف عليها الديزيز اوتكم او بيتحدد على اساس سستبيليتي اند كورس اوف سبيسيفيك انفكشنز الله طيب يعني انا دلوقتي ادي هذه الميتلز ولا ما اديش اديها يقوم ياخدها الباثوجين مني ولا ما اديهاش ولا ايه الامر ده الامر ده هو عباره عن قرصنه هو فعلا قرصنه بيدخل الباثوجين قرصنه بيحط ايده على الميتلز بتاعه الجسم والموجوده في الهوست وبيحاول يعمل كذا نوت اون ذا هيومن سايد اوف ذيس باتل اتس ا باتل اون ذا هيومن سايد ايه اللي بيعمل الهيومن بيعمل ايه sequester divalent metals بيحاول يكسرها يخبيها creating bacteriostatic or bactericidal conditions ومع ameliorating the antimicrobial immune defense ده on the human side جسمنا احنا بيعمل كده امال المايكرو اورجانيزمز بتعمل ايه؟ مايكرو اورجانيزمز in turn have evolved or acquired multiple strategies هي بتتصرف هي عايزه تتصرف هي مساله حياه وموت بتعمل ايه؟ يعني بتيجي عايزه تاخد الميتلز بيقوم الهوست يخبيها او يكسرها وطب هي تعمل ايه لو هو عمل كده it can develop complex system of transporters and regulators to overcome metal ion limitation يعني مش هتسكت لا it will develop مجموعه من الترانسبورترز والريجليترز عشان تحاول تستخلص المهمه جدا And from the human side as antioxidants and also as supplements لان احنا قلنا ان هي بتقل مع الانفكشنز وبالتالي من هذا المنطق احنا ممكن نوصل الى نيو تارجت يعني ايه
يعني نيو تارجت انتي مايكروبيال ايجنتس. هذه الانتي مايكروبيال ايجنتس لو انا قدرت اتوصل انتي مايكروبيال ايجنت يشتغل يعمل لي انهيبيشن للترانسبورت سيستم اللي بيطلعها الاورجانيزم ده عشان ياخد, لو انا هاجمته في الحته دي هيموت, تمام. وده ممكن يبقى نيو تارجت فور ذا ديفلوبمنت اوف ا نوفل كلاس اوف انتي مايكروبيال ايجنتس. دي فكره ذكيه نتغلب بها على ذكاء الميكروب سبحان الله. مع السيستميك انفلاماتوري ريسبونس كل الاليمنتس دي بتقل. السيستميك انفلاماتوري ريسبونس ليفل اوف ايون بي ال, سيلينيوم بي ال, زنك بي ال, والكوبر, كل الاليمنتس الدايفالنت ميتلز دي كلها بتقل. مع كونسنتريشن اوف سيفرال ميجر فيسيولوجيك انتي اوكسيدنتس, الالفا توكوفيرو فيتامين اي واسكوربيتو جلوتاثيون كلهم بيقلوا مع نيجي لدور بتاع الايرن. واحنا كلنا في الفتره اللي فاتت كتير بياخد الايرن سبلمنت. ايه وضع الايرن؟ الايرن حاجه مهمه جدا, الايرن حاجه مهمه جدا فور ذا هوست, واحنا عارفين فائده الايرن مينتين ذا كي ميتابوليك بروسيسز, الميتوكوندريال ريسبيريشن, الدي ان اي سينثيسيس, هرمون فورميشن, كل الكلام ده هو الايرن بيشتغل بيه, بالاضافه الى الهيموجلوبين, الرول بتاعه في الهيموجلوبين والمايوجلوبين. عظيم. ذيس فانكشنز مش بس هي مهمه للهوست, هي برضه مهمه جدا للمايكروبيال بروليفريشن اند باثوجينيسيتي. وبالتالي يعني الايرن مهم للناحيتين, ومن ولذلك احنا اللي هيتحكم في الايرن هو اللي هيكسب الجوله. وده طبعا احنا عارفينه وعارفين كويس قوي انه الحديد هيعمل ايه, الهوست هيعمل ايه في الحديد, هياخد الحديد ويروح مدخله جوه الريتيكل انسيلا سيستم بيخبيه من الباثوجين, ويقوم يعلى الفيريتين اللي احنا بنطلبه في تحاليلنا. الفريتين ده this is a short form of iron, بياخده الهوست ويروح رميه جوه يحاول يخبيه من الباثوجين. مش بس كده, it prevents the egress of iron from the cells of the reticular insular system, بتمنع خروجه كمان, وبيمنع امتصاصه من ال gastrointestinal tract. والكلام ده هو مش جديد, واحنا كلنا عارفين انه في entity اسمها anemia of chronic inflammation او anemia of chronic illness. الكلام ده قديم واحنا عارفينه, وده one of the ways ان احنا نشيل الايه, نبعد الايرن, او الجسم بيعمل كده عشان يبعد الايرن من الباثوجين, ومما ينتج عنه الايه, زياده الفيريتين. طيب ده معناه ان الهايبوفوريميا, الهايبوفوريميا appears not only to be a consequence but also a preventive against infection. يعني هي وجودها مش بس نتيجة الانفكشن عشان الجسم بيعمله, لا ده هي ممكن تقلل كمان الـ تبقى لها رول against infections. سيلينيوم طبعا برضو من الميجر انتي اوكسيدنتس اللي احنا اتعرضنا لها وسمعنا عنها كتير في الفترة اللي فاتت. سيلينيوم مهم جدا as انتي اوكسيدنت, هو it is an important component of the superoxide dismutase والانتي اوكسيدنت جلوتاثيون بيروكسيديز, وكل الانزيمز دي لها رول عالي في الانتي اوكسيدنتس. وادي الفودز هاي ان سيلينيوم, فودز هاي ان سيلينيوم, احنا هنلاحظ انه مجموعات الفودز اللي فيها الانتي اوكسيدنتس العاليه هتلاقيها الحاجات حاجاتها غاليه. يعني احنا عارفين هنا من السيلينيوم احنا قلنا موجود قدامنا المشروم, قدامنا شريمب, قدامنا هول ويت, واست باستا, الاويسترز, التونه, يعني ده من الاكل اللي فيه الزنك طبعا, وشهرته العاليه جدا في الايام برضو اللي فاتت. الزنك ايه اللي جايه من الشهره دي؟ منين؟ كوفاكتور ان مور ذان 3000 بتاع له انزيمز. هو مهم جدا الزنك. ليه الزنك مهم؟ ليه؟ It is required for the normal development and function of both pathogen and host. في الاثنين هو مهم للاثنين. اهميته they are important components of the cells mediating the innate immunity. مهم للإنيت إميونيتي, ماكروفيج, نتروفيلز, ناتشرال كيلر سيلز, تمام. ولازم نتذكر على طول النتروبينا اللي بتحصل والليمفوبينيا والكلام ده هو اللي بيحصل مع الكوفيد, وده كله نتيجه ديكريس في الإنيت إميونيتي, تمام. الزنك ديفيشنسي از كومن ان ديفلوبينج كونتريز,
و it results in hyperphagocytic function. بيعمل lymphocyte depletion. تمام؟ يعمل deficiency بتاعه يعمل lymphocyte depletion والليمفوبينيا الشهيرة decreased immunoglobulin production. Reduction in CD4-CD8 ratio و decrease interleukin 2. Zinc supplementation of high risk. ومع ذلك بقى هنبدأ الجزء الثاني من المحاضرة إن هو السبلمنتيشن اللي احنا متوقعينه إن هو لازم هيبقى ريكومندد. هنلاقي الأمور كلها كونتروفيرشن، مفيش أبحاث أثبتت، وإحنا من هنا بنادي بهذا الأبحاث. إحنا كنا بنأرينج فور ساتش ريسيرشز مع الأقسام الكلينيكال فارماكولوجي، وده علشان نشوف على طب السبلمنتيشن يعني أدي ولا ما أديش؟ يعني أدي هياخد الباثوجين ولا ما أديش وأنا كمان حضر. ده لازم له ريسيرش يشتغل كويس، لأنه زي ما احنا شايفين الزينك سبلمنتيشن remains controversial and studies are conflicting. تمام؟ في potential pitfalls of supplementation strategy that must be carefully evaluated before using all patient population. احنا كلنا حطينا لنا دوزس وطلعنا نجري. هي actually أنا حاولت أطلع من الليتريتشر أي حاجة بتسابورت الحاجات محدودة جدا ولا حاجات بسيطة وكونتروفيرشال برضو. الأكل الريتش إن زينك كوباية اللبن طبعا الشهيرة، كوباية لبن مع والهول جرينز من أكتر الحاجات اللي إحنا هنقدر نعتمد عليها to be rich in zinc. عندي الأيسترز والريد ميت والبولتري ار اكسلنت سورسز. الكبر احب برضه لو بتسعدل اكتيفيتي، ونخلي بالنا ان بس الكبر في نقطه زياده ان الكبر هوميوستاسيس از كلوزلي لينكد تو ايون ميتابوليزم. الكبر والايون مرتبطين قوي ببعض، لانه given the critical role of copper containing peroxidase. Peroxidase enzyme اللي بيدخل الحديد جوه السيل بيحتاج الى كوفاكتور للكبر، وبالتالي الكبر deficiency while rare makes human more susceptible to infection. نقطه مهمه ثانيه برضو غير الكبر مع الايرون، الكبر مع الزنك. احنا بناخد زنك يعني الى ما شاء الله. الكبر اند زنك ار كومبيتيتيفلي ابسوربد فروم ذا جيجنم. تمام؟ هاي دوزز اوف زنك، بس اللي بياخد اكتر من 150 اعتقد ان الكل بياخد ثلاث تقراص 51، هاي دوزز اوف زنك كان ريزلت ان كبر ديفيشنسي. يعني احنا ممكن بالجرعات اللي احنا بناخدها وهي مش مدروسه يحصل ديفيشنسي في ميتلز ثانيه وتمبير الاميونيتي. This is a diet rich in copper برضو زي ما احنا شايفين، هي برضو فيها الميتس الايسترز شيل فيش هول جرينز بينز نوتس بوتيتوز. بالنسبة للدي الدايت which is rich in copper seafood زي ما احنا شايفين الكولكشن اللي موجود. بالنسبة للفيتامينز يعني احنا كل كان بيقول لا الالدرلي والديابيتك هيستفيدوا، حتى ايفن الريسيرش ما طلعتش ريزلتس، ذا ريزلتس ار انكونسيستنت. طبعا فيتامين دي وطبعا من الاعلام اللي ذكرت في الفتره اللي فاتت، فيتامين دي له طبعا اميون مودوليتري بروبرتيز، مهم جدا فيتامين دي للاميون مودوليتري بروبرتيز، و له رول في الانيت اميونيتي، suppresses برو انفلاماتوري suppresses the برو انفلاماتوري cytokines and it upregulate the anti inflammatory cytokines. ففيتامين دي اهميته ان هي فيتامين دي deficiency is very prevalent واكثر فايده هتتجلى للفيتامين دي في الفيتامين دي deficient population. والجرعه اللي انا بديها للفيتامين دي هو ال 1000 انترناشونال يونت، هي دي اللي احنا بنمشي بيها في تو سبورت طبعا ده كمينتننس. يعني فيتامين دي ريتش فود وكلنا عارفينها طبعا، هنا الايه الفيش واللي هي مع اسينشال اويل زي الهيرنج والتونه والسردينز والسالمون فيش مشروم
فيتامين دي ريتش اللبن والبيض الباتر تمام انواع من الجبن كل الحاجات ده هي ريتش ان فيتامين دي فيتامين اي برضو فيتامين اي ميجر انتي اوكسيدنت مهم جدا ات فايت سيل دامج تمام ومش بس كده لكنها اكيد لها فوائد كتيره مش هنتعرض لها هنا السورسز بتاعته موجودة كبري فورمد فيتامين اي او برو فيتامين اي في البرايت كولرد فود برايتلي كولرد فود تمام فيتامين اي ريتش فود زي ما احنا السويت بوتيتو مع المانجا وكنتالوب والكاروتس طبعا واللبن برضو هنرجع ونقول و بالنسبة للفيتامين سي فيتامين سي طبعا وأهميته العالية جدا maybe beneficial in a number of viral infections ده على يعني is based on two concepts أول حاجة إنه فعلا الليفلز بتاعت الفيتامين سي لقوها قليلة مع العيانين عندهم acute infectious diseases والفيتامين سي له immune modulating properties in patients with viral infections لأنه هو بيزود ال production of the alpha and beta interferon and downregulate the production of pro-inflammatory cytokines. ده بالنسبة للفيتامين سي وإحنا عارفين كلنا فيتامين سي وموجود فين بالنسبة والفلفل طبعا مع كل السيترس فروتس والبروكلي المجموعة كلها فيتامين إي من بقية الأنتي أوكسيدنس اللي كل برضو بياخدها فيتامين إي زن أنتي أوكسيدنت it enhances the cell mediated and humoral immune response وبيزود الليمفوسايت proliferation بيزود الإميونوغلوبولين levels والأنتي بودي response natural killer cells الميجر دايت ريسورسز كلها بتبقى من الفيجيتابل أويلز ده هنا summary لراندومايز كنترولد ترايلز يعني معظمها زي ما احنا شايفين no effect reduce effect يعني حتى even trials clinical trials اللي اتعملت مفيش حاجة يعني كانت highlighting أهمية المينرز دي في recent emerging viral diseases زي ما احنا شايفين nutritional supplements offer little benefit in preventing infection in already ill patients يعني لما ده كله ممكن اعلي بيه المناعة لما بيبقى already ill لانه ما بيبقالوش فايدة الدايت ده هنا انا هدي دانا هنا في اخر سلايدز الانتي انفلاماتوري دايت في دايت انتي انفلاماتوري تمام للاسف زي ما الدكتوره منى كانت بتقول احنا الدايت بتاعنا ما بقاش الدايت بتاعنا الميديترينيان دايت بيراميد هو التايب اوف فود اللي احنا اللي هم اصلا ده الاكل بتاعنا اللي هو المين بالك فيه للفاكهه والخضار والهول جرين بريد هو ده المين بالك بتاعنا اقل شويه الاسماك واقل بقى خالص على القمه الايه اللحمه والجمبري والحاجات دهيا وكانت بتعتمد الميديترينيان دايت بيراميد على القاعده اللي احنا شايفينها تحت دي اللي هو الجروب ايتنج بناكل مع بعض تمام ان احنا بناكل مع بعض الحركه الكلام ده هو كلام مهم جدا هو طبعا لما احنا بنشوف عيالنا دلوقتي و بنعرف ان احنا خرجنا براها خالص يعني وما فيش داعي ادخل فيها يعني الفروس اند فيجيتابل ذات اليمينيت انفلاميشن ذيس از ان انتي ده البيزس بتاع الانتي انفلاماتوري دايت ده الجزء الاولاني الثاني ده ذيس از فود ذات كوز انفلاميشن احنا كل اكلنا بقى كده foods that cause inflammation, refined carbohydrates, العيال كلها في ايديها الكرواسون والباتي والمش عارفه ايه، French fries, بطاطس محمره اكتر حاجه بتتاكل في البيوت كلها، sugar sweetening beverages وده طبعا مصيبه لوحدها، red meat والprocessed meat ما احلاهم طبعا، والمارجرين والحاجات كلها المقليات والمحمرات ده اكلنا، ده بقى اكلنا دلوقتي. للاسف. وهنا دي just a revision للtype of that diet. أنا خلصت كلامي وبإذن الله أتمنى أن أنتم تكونوا استفدتم من المحاضرة وشكرا جزيلا.